हां होगा तो कोई नहीं सब अड़ गए होंगे अरे पीछे आ जाओ आ जाओ भाई कौन जा नीचे रहो बचाओ مودي يا شباب هاي ماتا رحمي ما پتا ہے کیا کر رہا ہے بینکر آگ لگی ہے نا سلینڈر بچا دو یار ارے ایک سلینڈر تو وہی ہے یہ دیکھیے دوستو ارے سلینڈر سے دور ہے وہاں هم أنا لا أعرف.